maasha allah organka waxaanu tuu organka waxaanu tumoy iyo waxa organka waxaanu dhaway ka fiican maana ma tumoyo organka waxaanu tumoyo iker waqtigaas organ tumay I was child abdullah arsal like meshis lis lamay iker iftina u tumay jiray iftin hadii ninkii kusoo gaari waayay iftin kusoo gaarin wasaaradda waxbarashada zulfa ninkiyasa u tumay jiray ikiler iyo waqtigaana kulmiyey barnaamijkeena masraxa furan qofkii ku cusub masraxa furan markii lagu dhahaayo wax maa yaala inta kursi maa yaala miis maa yaalo isbaar maa taalo check bont miya inta ka bilaaw ilaa gubadle ilaa xamrweyne masraxa furan yaas u furan yahay marka waxaas u furan yahay dhammaan dhallinyarada soomaaliyeed gabdha iyo wiilal tii buraanburi karto tii hinsi karto tii gabyi karto tii hindhisi karto wiilasha kii krashboynima mateli karo kii oo xataa jini mateli karo soo dayuur dhulka ku wadooyo abwaaniinta fanaaniinta waayo waxaa jira dad badan oo xaafadaha maaragtay barbaleem ku haayo xaafada dhexdooday ku heesaan maasha allah arkhafiyay codkoo kugu jiro abwaantee maraaya xageen u maraa marka wax badanaa horyaalo waxaas dhanaa la fududeeyey marka barnaamijka masraxa furan barnaamij dhallinyarada ay leedahay waaye waxaa la rabaa qof walba wax isku fiican yahay oo saxaabadiisa la jooga saa og ashuun dhexdiisa inaa lagu adimi maxasaraos qof kasta wixiis yahay ama waxaas qaba karo ama wixii bulshada soomaaliyeed as kusoo kordhi karo ayaa barnaamijkan loo furay waana kusoo dhabaahaysiin qof walbana waa u furanyahay inta maqaxantaa u sheega qawiil muku xirna wax isku xiran yahay male free way barnaamijkan qof kasta oo ka faa'iidaysahaayo maasha allah dadka oo fiiriska u imaahaayo iyo dadka barnaamijka oo ka qaybgalaayo oo inta lasoo saaraayo dadka inta lasoo saaraayo inay badnaadaan hal ruuha yacni qof walba dhiirigelin oo helaa gabadhii cawad inta soo korto oo wax ka sheegto cawad miraayada keligeedaa tegayay keligeed wallaahi khataraa taxya fersal meeno laakiin adiga haddii alaab dhaqaysid la dahaysaysa iyo guri haddii xaaqaysa yaa ku abartaale ku maqloosa barnaamijka masraxa furan waa inuu furan yahay horta masraxa furanaa lay saacaddan laga bilaabo waa inuu furan yahay marka anaa bilaabaa cabada sheeka yaraa ku bilaabaa sheeka khusula ninkii hay waa la rabaa xaafaday ahayd ninaa marka waxaas qabay eriya soo gatay erigiisii lagu khalaaimkuu kasaaya marka erigiiska cabsaabsaa markiisdhoobaka leexaa waa soo baxay masaajidkoo duriskiisa tegay waxaas dhahay asalaamu calaykum wacalaykum asalaam jamaaca allah ee waxaan rabi qof oo eri ii soo qalo ani maqali kari waalisaadi koo waa istaagi marka oo macaani camal anaa soo qalaas iri anaa ku soo qalaa soo bax waa soo raaci xaafadaa la keenay erigiiyaas bilaawi bismillahi raxmaan raxiim waa qali erigii haye duqii sarfiya la soo dhadhobay waxaas dhahay laakin anfiikhoo ma kasaaya maxaas kuu taraahe maqaarka ma ka bixi kari khaloolay kasaa ani warsee waay walaalo maya wallahi sheekh xataa macusteeda waa kana waa iga halleysa dhiigaa iga baai waxaa iga halaabay saas miyaa inkaar allah kugu reeda siri mindidii iska qaata kii waxaa siri saa masaajidka ku galaaye macuusta inaan iska soo bedela waaye duqiyo mindidii dhiig ka taslo saa masaajidka soo galiga bacdi asalaamu calaykum ya daaya waa la ka saa marka asalaamu calaykum wacalaykum asalaam ee waxaan rabay jamaaca muslimiin hal qof oo ninkii aan waday arrintii qabyas ugu tagi waaya waa la naxay mindidii markii la arkay marka wacalaykum asalaam mindidii la dayo isma la dayoway marka wacalaykum asalaam wacalaykum asalaam jamaacadii dhan imaamkay farta ku fiiqdi marka waa kana ayta ninkaana muslim alla ninkaana islaam dhan kankaa casiriya afar raka haddii qofkii dujii muslim yaa wariya marka mindidaas dhiiggalaa laga cabsaday waa halis marka barnaamijka waa inuu furan yahay anaa bilaabay ma cabsade maniga shiix maniga jeeri maniga khuslinno saanaa la rabaa marka okay macaani muusigada isee iker muusigada isee
طبكي وشان ثابت وسو جوكسا هذا لا هذا ما شاء الله أبوانا وحير وحير إن أبوانا وحالة قربا خف بايلوت إيه هدي لا تدرب ليس لبكي سوى خف عافمات كسوة تخصصي هدي لا تزير كقاشان لقى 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 عيد كيس سفيرة كدوا مركا خف والبو عزكو قرحانيا أن وحكو بيدي هنا أنا إيه magacaaga saddexan aad u sheegaysa dadka ku fiirsanaayo iyo waxa tahay labadaas marka hore sheeg bismillaahir rahmaanir rahiim horta marka uu horeysa waxaan salaamayaa telefishinka universal iyo qabanqaabiyalka barnaamijka iyo kasoo qaybgalayaalka dhammaan ummadda soomaaliyeedna waa wada salaamayaa anigu horta magacayga waxaa la yidhahdaa cawil cabdisalaam nuur faarax bulshadana waxay i taqaanaa abwaan gafdiid marka waxa weeyaan waxaan rabaa inaan halkan bulshada Soomaaliyeed aan la wadaago wadankeena maanta wuxuu u baahan yahay in dhulka laga qaado ee la geeyo meel sare si aan asagii aan u gaarno maasha Allah abwaane rutaada waaye marka nasiibkaaga caa wuxuu naqanaa in aad dadka soo jeediso gabay aad ugu hadlaysid dhibaatada loo soo maray gobonimada problemka hadda jiro wixii loogu bixi lahay wixii macnaha haddii la sameynay loogu daahi lahay marka waxaan kaa codsanaa gabay oo guubaabe eh aad umahadsan tahay inaad soo jeedisid waxa weeyaan anigu ma taqaanay bulshada Soomaaliyeed waxyaabo fara badan oo gudaheeda aan ku dhex arkay meelaha badan sida mataqaanay bulshada kuwada kulanto kala waxyaabaha lagu hadal rahaynta badiyaha baa waxay tahay waxyaabaha lagu hadal rahayn taaka taala gadaal abwaan timaw abwaan soo istaag maasha allah waxyaabaha lagu hadal badan yahay ummadda ma taqaanaa ay carabka aad ugu haysaa waxay tahay siyaasadda aad iyo aad marka waxaan arkay bulshadii oo ayda isku dhex mashquulsan oo leh hebel halkaan uu ka baxay iyo hebel halkaas uu ka sii booday iyo hebel reefis u baxay uu ku mashquulsan maxaa ka dhahday marka waxaan ka yiri Soomaalidu waa isla doodaa siyaasadda way ku dahdaa isfahamkana kuma daraan heshiisna warkiisa daa dantooda waxaan ahayn bay haddii goor daba socdaan oo harad ugu daaliyaan dalka iyo dadkan dayacan maatida diiftan ku taala dabinka cadowgu u dhiga iyo daluunta ma eegayaan intee kumanaan nin door ah intee odayaal da' weyn intee shiikh duubanoo ilaahay diinka baray daruustana noo akhriyo wax garad darajo iyo xil mudan dalkeenna intee ku sugan daqiiqad waxaan dhammeen khilaaf lagu damin karaay dad cunda iyo cooda raba iyo shasheey u duurayaan ninkii duugaayabay warkiisa danaynayaan dalkeeda barwaaqada intay dala qodon lahayd ayay dibad aadaysa daafaha libi bal eeg masarna ka sii darane taantaansi shasheeye iyo dagaal goortii la galo kuwii daafici lahaa doon la soo caarisiiyo intuu mayd daasan yahay daadihii ruuxii la dhaho markii duub loo xiraa durbaba la dhaliilaya mid kasta in la doorto buu qalbiga ugu degahayaa annagoon eegayn danteenna saldana wada doonanee maxaa biri noo dambeeya wardadiyo waxaan nahay walaala diinteennuna waa furqaan dalkan annaga iskale khayraadkii dalaga buux maxaa idan kala duuduway dusha isu aadiseen midba daca lagu socdaa dareenka walaalnimiyo qadiyadeennii dahneed dadnimadan shali laheen dux iyo iimaankii aw maxaa naga dhigi daleel damaac iyo qoom weliba dhegihii laabta u duleelay waanadu deeqdaa ku leeyahy haddaynaan garan danteenna haddaan isdugaashan weyna haddaan calankeenna dooga
هدان تعالى ذا لغبن هدان حوجي ندمن ولا دكم داكم يدبوا هرمال مري داش قبتين غنيسة الله وادي قادل بدن دوني ذا ادي قا اسكاله هدان تعاد بعنا هاي دعاء الله ويجا اجيب آمين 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 دادكيغ الله مدي دل كيسا برواقادا دان تيسا الله تسو مصو قد داشادو لدقي الله كان داوديس هل كان واحد كوزي حجيني يا هاي كوكلا تيحك الله ايضا ما تغانا انت واحد عنانتي عن بلشد اسو جيدين اي واحد كو حجيني يا مركا سومالي دو واداد قورا سومالي دو واسكو دقل سومالي دو واسكو دير سومالي دو واسكو دين دل كي نمدوه يو دان تان كومي دي سنهي دان دان سي مقادا نو كردر او مليهن دلغاد وحي نو داران انگا نكال ديليان اغنو درو بان گران ناصر تو مدى سنه نعب كدونو اينا اينو كلا ديونو مدى سنه نعب كدونو اينا اينو كلا ديونو عدي دولالا دير دبان لهر جوك سنة تربية اللات با اغرن ادي دولالة دير دبان لهر جوك سنة تربية اللات با اغرن وحانو ديار سنة هاي انا فلونا دنتين حدود كيو دير كيغا مموغين دلكين نهويو حدود كيو دير كيغا مموغين دلكين نهويو هلمان مجري دريما دوحدي حدود كي ديرغ هويا دلكين ما موغينو هلمان ما جيره دريما ودني نمدا عديو قد يدو غوبن ابيد وحان لينهي دمير دخدي هادلكي غدوخا مرتيده دلوعديده كرو كدورو وخي قوسي دنتيني هورو مركين هلغاسي كو دمادتا ما شاء الله ما ويان وحويان وحان ربا ان ان كوسي دره غوبابدي با الا هاد ولي سوتو ان كسو ودنك او مامول غوبليد ما تقاناي لغا دغاي ا لقاتاي ان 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 حساب وترغوا عاود دحي ايمانسي واحد في عمل التربيه لهذا في البدايه كمان ما غيره اي ابو انا هذا سو كوباي وحا وي انا سو كوباي او كفايديسن اي وقتي غا اورد ادي اد با وبحسنتين ا وحان ربا ما داما او انا تيح غلون كدريماي حدود حدود غا ربا ان ان كلو ورمو هي معناها وحا كفي عن ها horta dalka dalkeena way dafii mirig iyo dood iyo xabada waa noogni adu caaba tiri duxii iimaan badan darbi ilaadna u dhimatay koomaano noqoysa haa di waa adawgeena maya adawga say adawga taa waa adawgeena laakiin wa taqaanay guubabadi guubabadi maya waxaan rabaa qalbigi kala la feeraya tumowna dad tumow bije aan waxaan ilaahay al adoon ku ay fiir aan waxaan ilaahay wa idin tuugayna bisna dhaadar halka waa noqday ilaahay aan u laqano iyo duxii laad baa u dhiman haye ma socodina leen raqabe gadaal ma noo leeyadi wax walba tu tuugo ka dhig wa idin tuugayna amal ka wa idin tuugayna abaan sa waxa weeyaan tixda gala waxay tahay maadaama wadankeenu yahay nidaamka federaalka mataqaanaa uu qaatay kala googoyay Soomaalidu ay u badan tahay reer guura oo markuu gobolkaas ku soo markuu gobolka macalihi yani oo qofka mataqaanaa gobolkan uu ka guuray ku abarsaday gobolka kale uu guuraa oo soo daaqan ka dibna uu soo noqdaa marka waxa weeyaan in dhaweed basiilay ma tirin sayi wowgeed suugan abwaan kuba ma qoro sabab laaneede gabayada sameen jiray igama suulinay sawaariiqda erayada waa sidaa wali hayeeshay waxba isan qaray oo na sida maanta sadarkii muqdaab waa su'aal ma doonte saami qabsi aan lagu heshiin iyo saad la baronay sokey is wada jacal oo la kala soo seer u dhaxeeyo walaal soorta wada qoota santaagleynta kibirka iyo heeb la soo ay qaladkan la iska siixin iyo suxun wax loo goobo saldana la wada baronayo loo satirinay sabool iyo agoon baahan oo saacad loo turin wixii laga sariigana jira lagu socdaa maanta siyaasiin hadaan noqono oo suudad wada xiranno saxaafad hadaan wada tagno ruuxba sawirkeena sarasaari hoosi hadaan qonofiisa saarno suuqyada hadii la marmar hebel siduu yiri calankeen hadaan la isla sidin oo la isku qansayra Soomaalidu haday garan wixii lagu sumoobay simbirrahad hadaan iska jirin ay sirqda nootaal saqiir iyo kabiir hadaan sararta laga raran sibraar biyo ku jira iyo hadaan haan la saaran sanduleysi hadduu nagu iimaan hay salaamina markay halkaas ay ku soo dhamaatitaa waxa weeyaan wax ma sha Allah ma sha Allah waxaan sheekay yar oo ma taqaanay hadda kor ay u dhacday aan ma taqaanay aan bulshada la wareegay sanduleysi ay ku soo dhamaatay sir ajakis
على كل اسبوع كلنا نص السمين مرونو ميا ما عاد هاي سابواني معناها ابويا شاكير او متقانه حتى كوري ودعدي مره ان لا وداك بلشده اي هي ود بل انقاد حتى كوري او متقانه حل صلاه الصبح حل صلاه الصبح انا ويسيسن اي ويسدين دمهيستاي فريد بادرسكا وحان كمقله ورتو قبطه توق قبطه هي ورتو قبطه توق قبطه مركه بود يرو ماشي تاليو با وحاي سير ورتو كان لوقانو كوسو جيراي انت بحدد ها كورستك ماشي ما انتي دربي سورادي نيل ولا فوت با ايغو ريميد مع سو بسك بعد مركو ايغو ريميد با وحيري جيس وجيس بابا هون انت ايغو ريميد انت بسولد سو بخه بسولد او قبطه كاسير ور مخاد هاد وكاسير ور مسيد كانو سودا مركازيري وما هي بودكاست ودي كاسير واكو عادين مركا واكو ابوي واكو صا وحات لي دخي ايمان دات الى با ديمان نيك بيستول وتعملوا ادم عاود دي ويس ادم كو سودا هذه النفطه باك اللي عندك ضربه قال دي ما هي ضربه ما وحوي عدو كاين ويتا ما شاء الله اوكي ادي ادو ادي ادو ما سنتين ابوان كالو صعبيو ادي ادو ما سنتين انا سو دويو ادي ادو ما سنتين الله صعبيو ابوان كو دجيننا أبوكر ججمو ها فنان وين واي وقتين ما شاء الله ميكروفون كي كعوكتو فنان وين واي ميكروفون كيلو جوج حتى ودريما اي مركا ان ابتيكا كلغا ميكرو جبن وروا جبس وجخس ما حاج جبن ودا درسها ابو ابو ايغو يرتا جبا دي ارك مع اركام ايغو يرتا يا دا مسارع حر ليلي لو بليا عبد الله محمد جبنا واكثر فيلمات كسميه او روايه اصلا كان يعني اسيغا حدنا وترانسليشن ترجمان فان بروتش ايفن وتقانين ان وحادي كربا لبدينا اديغا وحمتلي وريا متلي هذا أنا وريه متلي أنا وريه أذن وريه هذا هو هكاروا مركا عتك أن كاربو عليك أرمرو جادا عليك أرمرو وريه وك عبسان وريه وقتل عتك أن كوج جعلات كهذي وبين وصل مع الصهور معي السجى فرنسيسا كروا أو كوزان لا لا خطرس أو كوزان عيمي أمان مي إن هذا كي معناه وكوزان ان هذا كيو ميا ان هذا هو كوزان اوكي اكو خان معين غير وحكوا له خيال اسكو قادين واي مرك هذا وري انا ومتلينا اي مرك يا استوديو نيو كاستر انا انت جوجو غدا كجرتها انا غدا كجرو اوكي جوب حقتك جوب حقتك انا وريني مسون جعل على موقته هذا ناسك هذا انا داوديال وها انو سو فودله وري هنا كسو حدل دلك فرانسيسكا او ور مهم انو ودا كسو دواو محمد جبا ان هذا الكي وعن جعله مكتكي سوماليا كنا هرمريا فرانسيس ما قال لا موق اتا سولي معناها جعلك عد عد لا موق اتا سولي كي بري دون فو دون جو لا موق تومب على بيرسون كون سليك سيلف دو بنق اي بوك لو كلي كون جو فوا تي كنا نمو جي ديفيان دي بلس بلس سون توا سيل مازير افيك توا دي بونير بونير فرنسيس واه جاكس بون على دبتمي بونخ مايا هي تمركي بطل قلاي واه والله هيك بلاد ما جعلتي عد عد لا مو اي تاسولي لا مو اختصاص سولي كيف دون فول جون دبك ان لو ترجم ما دد بدنا كنت فرنسيس كي قناه ملا ملا هلا هذه لما ملا هلا بلوك عمل حق اسكارك لما كنت ايد يا ما شاء الله كاري كاري ان او جاكس قبل ما كنت تاد كال كال وحيران كفائدي سيئة كوزان مسكنا في ستوك بلاس أنا قلت جبوتي واتاقي سوك أبتقى أنا قلت جبوتي واتاقي معنا دوغ مالو عديو أكثر بلان جبوتي سو جوغي لنكانا كودك تقرقيسا ما شاء الله أجل تانك سيئة مركا أفرنسيس كأنا بتركيه وفهمي جري إنكستوس إيغا تترار هاي فرنسيس كو سليد مرسان عملوا يا أفكوت مكستين يا
مكسي عملان كسوبرتي وكا مكسي قطر مكسي مركا ان كالي ولا شيء انتي ماو كالي جبرتي انتي ماو كالي ايددي انتي ماو وحن كاروا ما قاعدين اتدكم شكتت سدح لهذا ما قاعد حرتها ان دمتي وسلامتي سلامتي سلامك سلام عليكم وعليكم السلام ورحمه الله دمتي السلام عليكم سني وتقضى السلام عليكم وعليكم السلام ويا راد معنا ودري وعليكم السلام او دمتي سرينا صح هيا خلاص انا كو سلام على هدكو يا راتو ما شاء الله اوكي اوكي وحن كاربا مقعاك شيك ابتي ابتي وعير سوق ابتي وعير سوق ابتي مقعاك هدا كو شيك وحن كبقى وينا واد عليك مقعاك يي بخصه فايسا حسين بشير اللي دها لكن سماره كو مقع ديره سماره يا سماره يا سماره يا سماره ما شاء الله يا ديغا سمارا يا سمارا سمارا يا سمارا انت جبلاي يا الله سمارا على كل حال وحن كاروا سمارا مقع فيعن واي ما شاء الله وحن كاروا انت تدلوا كسو كرتي نين وقتيس لغارين وخورتا لا دوي عملاتاي طلب كو اكو سو كرتي محمد جوبا مادام وري فرنسيس اد خط كاس نوغو جيرو وريالك فرنسيس هل مره ربنا ان اسادينو لكن هذا وري ما ربنا به وحان ربنا لبا قف او فرنسيس كو شيكيساي ان انا ختين سببتو ادغنا جيبوتي وا جيرتي غبلكا وا قبتا مركا وحان كا ربا ادو مغعيد ويدي هيسيت ايدو مغعاك كو ويدي هيسو تيغنا جيبوتي جي هوسا وا تكتي داف ما تيغنا ادك جيبو وا تكتي وا تكتي لا إله إلا الله وين أركي ريلا مساي إذا جبوتي وريدو صار كريلا مساي أعوذ بالله من الشيطان الرجيم أوكي أوكي وحنكاربا برنامج كان مسرع فورا محقق قريب قلي كرتاع وهذا ما دام مرتي كنت هاي oo lagu qosirmi aan riyan kugu arki ma maleeyeen jabuuti ina joogtidan ku maleeyeen rorong hadda baashi aday ri isku bedeshi waxa laga raba een tax oo geeraar ah oo jacel inaano tirsi dadkan ay ku aqma ah isfuro way meeshaan tax ma la mustaha tax oo geeraar oo jacel ah أجكسو أبوي أمانة الله مؤكتهي أنا قال أنت أين نولان كرين شمه وردي ما تاي مع نولاوس ياها أورتي أكو ما كشاتو هذا سان إيف فلوسيت كبعدي أنا قال ها هانتي بوري مالكو مهمية أديكو كل أيامكو مهمية غراسي وحكلاس الصلاة وحكلاس الصلاة ماي كلية هنا إيه بحثت ما يربتها هانتي مربي كلا غوري مربي بابور مربي سدح دي وقمعت وايد هانتي هلو انت لا قبوت لي رورا كتجي لهاي أجاكس جعل كان كو قوة هيا أدي قورتو توق حافظة ان جوغوا كحريف سنت موقت قلبي ايه حدا هاني توق توق اي شيء محسا عوو واي توق توق اي شيء غير كاقا نحسا والله توق ادونكو سانو نعبنا حد قور توق اي برسي هاي تضب الساعة توق نو انا اسكي توق اي ملك ساي مركو الرورو يالي حمر وين النفط هذه كانت اسم القصة بحاجة تيم ورورة من كان يعني فريق قبتي أبابو إردي غفر أبابو إردي غفر ما حجرا وريا باب توقع يسو برسو وقوي وقوي يا سيدي وقوي نومي نومي لا لا وقتوقع توقع يسو حسو إلا سوى حدي ويس برسو ما حدي توقع اسمتي توقع قلبي يا حضارتي أبوك خلب يا انت من قد ما كساي قلبي من قد ما يالي نو حتى جبدا وعيتي قلبي عجك سيغا حدي بنت توي ما والله قلبي قد بخول انا عجك بلاش او غاب يا قلبي دكن واحد اسك جيريا الله اكبر بس يا يمين يا يمين بس من يالك تدو متي كريم مسفرتي مسول وحا كل هذا حدي اجعشاي هل هسان كروا اني هيست اي ورير وا
جعل إيه قبل إني خاكسيس ها ما جعي أتا أسكجيرين أنا وتأ ما جعي أروح أنا كدرسا ها هل هذا جعل إن قوم با قلبي يقدر إلى داي دايا هل كوجي ولا داي دايا ولا دايا ولا دايا جراسي ما شاء الله قبر دير با قلبي قدك تو إلا داي دايا إلا كابن با قلبي قدك إلا داي دايا هل كوجي داي مديسان كهلاي إلا داي دايا أجكس با قلبي قدك إلا داي دايا حمر وينك دايا أجكس ملا يا لايا أور عوم صادا ما شاء الله أبو حسين قداش يصدق يعني ما شاء الله وقبر فني قبر حبي معانا ونخ فايس حسين بشير لا نستي الروا سمارا سمارا يا سمارا سمارا يا سمارا لينا يا بابا لينا هو يا الله لينا ويقولونا هو يا الله هو يا الله يا سمارا سمارا يا سمارا هو يا ليغا لا لا ودين عروسنا يسينو غور لا لا عروسا بناي كسوقو كان ناكت انت قعدت قشتاي سمارا يا سمارا من الملغو يا خالص عروسي من الملغو اما الله اي هذه ما تجي اوكي ابتي قهوه اي محمد جوبا واسو قدبي فرانسيسكي مادام ها فتا اسنو جورجي لكن صدح كلمه خروح بدن ادونك واعو نين اروسي ولا غوريو من قوينو ادن انت اماد مسكينتين دحنا ديلوسا ابتي وحان كاروا عدكي او وحان كاروا مالين بورو مالين بورو انا قولي سو قدبسيت هاي استوديو فديال استوديو فديال ها خضب كان فراد وحينو هايو ابتي بوكر جاجومو كسو عدلايو قبل كاليرادو معاكو جاي وما سنتي اجاكي سالكامبا كاسلامي ما تمدر بالبابا غوري تتكلم عن سكوما ترمجو سيني وحدي واتمجرا اجبرك يوكو نفسن اي فما ما تكيرو درات ولا كوسي ريكوركي بتري مالك تتكلم عن باب البشي لما ترى هل كان لك مقلتي وهل كيس ما نمبرو ما هيك قالي صبريا ابو ابو ملاي خاري ملاي خاري ما شاء الله يا ما شاء الله لكن انا كنت بخت بخت بخوي يا لطان حبك وغيا يو البول لا كنت سات ويا ذاك ويا ذاك كل يا سمين كنت بيا
لا سو هذا يا انا انهم هذا كم يا اسمي كنت بايه هدي قوت ليفك برموتي لا سو هذا يا انا انهم هذا كم يا انا انهم هذا مركز جوبا اجاك اذا تسبحي مع عندينا انا خلي انا مع دي اجا معنا هيسكي ايضا اكو اسمه ابو قبطة امو بابا اويسو هانغ ولا خبصدي لما لما ممكن نقني قد ما اد ها جيلوا غورا ونقينا نو ما شاء الله يا جيلوا غورا لو قط اي غبيب وين ها اجك ما بحي لك انت جوا جيلوا غورا اجك ها ها ما اجاي لك جوا مركا جيلوا غورا مجلينو نيد صح يا اطلع وي ساعه ما مكايلي لا ميغان اضافوشا مس اقول ها ها وي ولا هي هي واحد بقوي gabib waye gelwa gura gol manas galo gabib waye yani maku goye maku gadmaye yani maku goye maku gadmaye yali islan idil wa kagar sada yali islan idil wa kagar sada gal kawa gundigis go an lagari waq sahi gortoda wala gara gal kawa gundigis go an lagari waq sahi gortoda wala gara wala guraye hey gafagire gaynu kwala guraye boy boy gabagabes kugu gursa agagjo gabagabes kugu gursa dam kugarjo iso garam kaliye makago e iso garam kaliye makago e gal kawa gundigis go ala gari waqsaki go to the wala gara gal kawa gundigis go ala gari waqsaki go to the wala gara gal kawa gundigis go ala gari waqsaki go to the wala gara duraa waya tusib waye shashka aro shash mumbai bururing baba haji bururing istajhe istabhe bururing maska wa banabur aja kiso thank you very much thank you very much abti ma sha allah wallahi wa yara askan geelo gura hada ma sahay and hadana waxa ku soo dhawayna and jubba oo heesayo ilaan qofka markuu fanaan yahay joker inuu hadal rabaa comic inuu sameeyo gabay geerar hindis kana nigaale ka sadale kiga igu yaraadi aan maleha maleha okay jubba waxa haysid adii dadweena dhaxdiina dowli fatulux oo waxaan jecelaa caawo inaan hees qaado heestas oo ereedada aan sameeyay lahankan lahan ethiopian waay muusigana waxa tumay قدير محمد بزلس او كنول جيبوتي ان شاء الله مركه عاوه باشالنا الله ما شاء الله
البشال أمديدة البشال أمديدة نجاو بس زلاج ها نوا كوما دبا ها استاذ موزيك ستوديو سليمان دي جي مرمونا انتر ها let's go come on Come to me, come to come to me.
ما شاء الله نحن خمليلك ماركت خمليلك بقارة دي ربتت كرون كهدو حاسوك الشي اما باور عسيا ولا سوحري ووجدين مرشيديس بينس ما شاء الله بابور حي ايواي سعد كي سنة الهي مايا سعد كي سنة أوريري هذه كرتيت، إيه وحنا كعسرنا سدح هذا المقع، يو
سدحت هذا مقع حرتي أنا دبينا وشيكت ده مع أبرتي. بسم الله الرحمن الرحيم المركورة السلام عليكم ورحمة الله وبركاته مقعي وحليدا هيب وحسن علي وكمقدر فنحلي فنحلي فعلك الرام أكون فيو هواي دولة فيو دارتي ما لقى أبو من دي ما لبلنا ولا وجودي أوكي فنحلي وحال لقى الربا وحال لقى الربا بعما من دي ما لبلنا بولي وجودي خف كل جعل يالو وجودا فنحلي وحان كربا and سكوحيك وصوبها هاي عجبتا ان إذا عد تيفيق ينفرسل هذا يدا يقوم مادعلنا وحبضن وارجينا هناك سوقيب قلو ما شاء الله ما شاء الله ميدكا لعديقا يكون كلها وحاوبانا سؤال فربضن إلا كويديو بعدام عاو او اهلي فعاما غين يكلو شاي سيوة ليه ملاك عبسايو عدوك في عسروا عدوك في عسروا حي محاوي محاو كله الكاقة سي عملواي هي وقوك ما يد شن عملي كبينها بس شن عاوي شن بري وانت ماي شن عاوي بس كبينها ايه الله والو اوكي ما قاعد وكسا عدا وكسا جيرانا هين هي محرطة انا جيرانا اي صح محرطة انا يود اوكي سؤال انا وين اكو يدي عاوة انا بتركيا اه وعكاروة هيا ان هويلا يا ابها ودلنا يا ماركت هويلا يا ابها ودلنا ودلنا هاي اه ما يعرفيد ما قاعد يعني كله يعني وارك كورنه هويلا يا ابها ودلنا هاي وارك ها هذه يا كهرباء برك سؤالش قال لي ارصد مال دلي اذا قال لي ميل على دي ولا ما نو ها اذا قال لي بعد ميل على دي ما نو سؤالش سنا كول ارتدا وعا اسو ما هذا كان سما جاوبت هذا حتى اسبوع دم بعد هذا الجواب ما حيسي كل شرف اكو سينا اه انت كيني اكو هايا اكو هايا اوكي سؤال هذا انت كاجا جوابين سؤال كلا لم يدها كويدنا ذيكن هل مرة جوابينا مرك تيا أنا أبرتي أذوقي ودلا هاي أن وجوقي تري دلا لي هاي أن معنا دلا لي هاي أن دلو برا ولا هذا اللي ذا مرك أنا إذا وعيد يا مرك إيه جبر أذوقي تقرص دي جبر أبي هذا قرص إيه أبي هذا قرص أنا كلو قرص سما حاس كلو قرص ما يسوق سوق جبر أبي هذا قرصدي سيسك قرصدي ومعناه دتك معناه فهنسي سير هذا أنا أم فهنسي وفهنسي أوكي قبل داس أبي هذا قرصدي مو يعني إيد لم قرص والله هو يقول أنت والله هو يقول أنت والله ما والله شن سنة هو يقول أنت ما شاء الله شن عاوني كبير بس قبل أبي هذا قرص كرا ناقو قرص كرا صح لكن أبا قبل ديس قرصدي ما أنفع أيوه سؤالها عمرو على سكو خلدا سؤال شهادة يوديس أبوت ذي ما أنا بطولن كمغلي ما أنا بطوله والله ما لا يرى ما شاء الله أذوقي مركز دلها هاي تري أوت ذي ما أنا بطوله أذوقي مركز دلها هاي وجوجي نحتن أني دارت أذوقة أذنا كوين سأعمل دارت على قلت ما عتير لا لا سهاي أذوقة لا لا سان سهاي and برج منيو ما شاء الله حتى وحلقة روا مركا and ما دام سؤالها يودسي أما سؤالها يودسي أنا كنا مكا كامل يتلي له سؤال لم يتأكل ويدي هل هسا كوك حكومي أنا إن هذا أخذت أما كوك كف أما كفد قدون أما صع نينكو ريحة أما نينكو تا صع تفضل أوكي برنامج كعو هو هذا هس أو تلقى لي أو هذا هو يد معن هبرتان أفتر كذا سيف يعني ما شاء الله يا هبرتي هس أخذي كريم وده ماما دي عدادو مقعدو عن يهي عليا لدهاي عينكي كو غورنتيه عادلو ولاهو عمري قيدة ديري أمين عبادان دمانيو عبسدي إلهي أيي عانكو نقطي عادلو ولاهو ماما دي دعاليو عدو قيدة عرب كواي أبرتا عدو ما يقف إلهي عدو قيد عما الله أكتلقو أنا بتركي وكل جراء والله قفل بقى عدو قبو أجا بين ما بين ما حتى عدو يا جيران كاقة عدو واي ولا لها كل لشين سمتايم عدو واي ما حان كل حريف فضال قول خوا عدو واي مرك نبكو بدن يا أنا عدو وحان قوا تحسي عمل تحسي والله تحسي عمل قوا سؤالك ويدنا لا بشي ستحكي لي لبعنتا ما أنتي ستحكي لي لبعنتا بشي مغي عني
سبحان الله وعلي لا ما انت تحكي لي هلب عنتها بشي ميخ ويسكروا حساب دي تغنظر الوفير يا تستورتي بطا عيو كونقصو كونقصو ماي لواتري بيتا ماي ماي لا ما انت سؤال يا كويدينا ما انت دورتي اي جوابتي تا سؤال سؤال بالكرساره فيري لا ما يلب عندها جودان ميلو لا يلب ماي عندها ماي لا يلب عنيس كرور هذا كرور بسم الله من كل جو عمرنا وقارك وبسكت يحاول عنيس عمل مين ما شاء الله مع ورثي ورثة مسرح إماو كبعد يدق مسرح إماو إن نكام حلها معاني قيبتان قيبتي كوريسي كورنتا ذكي متلاي واي نقولي اسكوذي من كيس إمادي كورنتان كسا أسيري كورنتا ذي أكو قدودة تدوي كولا سامي إن اسكفجي يسربي أصلع خمسته كيس الدعات أكو نكتو أنا أقول لك أنا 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 وأنا كبير أنت مجدد وأنا كبير أنت هبين كيلا ماتوي برنامج كي ديكو هبين تمس بها أيضا نصيب لي لو برنامج أسكو حكاية جمع هان يجمع تمبي إن ما قعدت كوشك أبرتا إن ما قعد بيعسي دت كوشك ما قعد العمل صعبر إلى دونك سد هذا ما قعد كوشك معاني أتصدق هي ما قعد بالي إلوي بالي إلوي ما معاه من قديش على ما الوراء ما لا ما يا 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 وريري تو ما على لا لا ما واحد لا شك صابرين سلام سلطانو واحد ما صابرين سلام محمد صابرين سلام محمد انا قد ايد فرنسيسك ورموسال ولا خالي دتك ما قشي صابرين سلام محمد وايرتا اكو يا وين يا دار سبنا سبنا ما شاء الله سبنا ميا اوكي سبنا اسم حال بحب ما يعجبك سندي ما سبنا لكن عاد ما عندنا فاشيون ما عندنا فاشيونات تم باسي اي يو مسكراي تم نين جاني كيا سبونه ديكا ابو تو ميرا دل جاني سے سوچا ہے کیا کرو ہائے کچھ کچھ ہوتا ہے الو انا ايجارتي الو انا ايجارتي ولي جاب سام اللي وفري سام والله عاوي كو اي والله ما شاء الله ما حيك كاني سبنا سبنا معاني سدحدود ما قعدت شك معاني ما قع ما يا معين وس يا دنان ما قعد شك بسم الله الرحمن الرحيم ما قعي رنتو عبد الله معاني احمد ما بو اوكيت عبد الله ده مال شيء عبد الله عبد الله ما بو اوكيت اوكي معاني يا صابرينو ما حنا قلت لك شيء عن عوضه انا درس كرتين خف كلا درس كرتين ما حنا قلت لك شيء درسنا شاكيرا سمينا هذا كو درسنا اما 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 لي وحي يا احمد احمد زكي ما شاء الله وفهم لما نرتي ماينو ها اوكي برنامجك ان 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 شيك غاون ميا شيك غاون واي وفهم حتى انا بلاوت ما ينومرك انا بلاوت دقيقه دينا بلاوت انا ماشي سرنا انا ماشي سرنا سكرينا لا لا لا
ما عجر الطلبة حبة لنبوفك وقليل مني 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 ها قدرتان باو إيمانا ها قدرتان ورنكي ميالا بوفك ورنكي ها ورنكي ميالا ها بوفك إنا نقليل دشو أقو بحيا ورجوكني معتل وريا ماي أربعين ماي أصلاً هو سليم من أربعة وحنا كوها يا نحن ما كجرت والله لحقة كجرتين اللي لو مرتا لحقة كجرتين اللي لو نحن كجرتين أنت مع عبد الله معاني لا لا ورصوب حصوب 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 هما نكلم معايا أنا باسط هذا نكنا ديش ما نلا وين هذا ولا وين فيه ورنا كوا كورسا نكتي عن هاي سدويا مرقات كأو نكى أو نكى واكن واكن لا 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 أفيري أفيري أنا عبد الله حرسيو قاس كرينيو يوسفيو علي ناجي عمل ساري أدم كودان على كل حال وحياة لسا غرقة يبني عوض أنا سوي ناي أنا سوي ناي نيم بمتيز يا إخبو هوس كنتي جا سروال يا الكادن جوب لما تقيق ورجعني وكال كال كال ما عوض لا قد ما أنت كنت تقنها والله ورا سعني مسكين كاس دت كلا أوكين كلا أنا كورسا والله بيخوي ما حسكو ترى كاس ما حسكو ترى والله يكلم أنت. أنا كويس تهيك. هسك ولي جعلنا كاسنين ميلا إلى إبد كيس برم برم. واتوري واتوري. إبد كيس والله. وابس كفر أنا اللي خبي. ريح أنت جنادا إتهاي يروب رحمة سلو راحت روحي يا بلاد كراعي كرباي أمبوا كرباي Sorry, Kerone. Sorry, Raliana. Sorry, Kerone. Sorry, Raliana. I'm sorry, Sora, Sorore. Rasmiana, I was cool on a high. I'm sorry, I'm sorry. أبي كاري والله إيه والله هذا عكس تجدا عمي سياري كمان dul kadan wa jareeyo ya wadna hadle laga wada bu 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 ay usuuni kode waxa sheegaysa jasiirad cagaaran horta saddexdaad magac dadku sheeg santima intimo soo la xiriiran ka soo jiifan okay saddexdaad magac tartib baad billa tartib bismillaahir rahmaanir rahiim saddexdaad magac magacay waa suud abd cali suud abd cali suud abd cali wa ina abd cali ya أبيل أبيل سعودي عبد علي ما شاء الله إن أورتا ما قعد خديجة عبد آدم يا خديجة عبد سيرس كدور تدخ يا سي ما قعد كبرنا وياي والله ما شاء الله ما أخذ قبلها كل رالتي والبنية إلهي واني تخي واني ما شاء الله يا أقوين يا أقوير قبلها تقبل أنا أقوين أي أتحد ما كنت تامزة كيف تطح ما شاء الله دخ يدخ دوا شخين أهو أهو ويلا لو بدي مينو سفيان يعني. أنا نفس الكي عن لا يجيتك وقعد شكان ويلا البدل ما أقول إيش ده وعليك الدبي آه ويلا دفوريا يلا دفوريا أوكي وحن كهرباء وحشيجي حمر ما يقدر يشوف طلع ويبدين ويبدين من الرو ما يقعمل الله يا حمر ما يقدر يشوف عمله تي خيست شن شن أنا أحمر وين مدقني ما حسيت شن أنت اللي جيوا مني كي شن واقف بدي يعني حتى هنا على اللي حاطه قدر يوم لا أمر كيسو بحاي أنا شن أوكي ما شاء الله أوكي وحن كاربا وعشيقة جزيرة عقارن كور مركي لقى أركاي جزيرة عقارن لحد يد الجدود
تذاكرون الجزيرة داس بقول كي بس ديتن وحواية دد مذو لبعتنا وعدي جزيرة كره دي لقفيرنا عجارة لحد يد جدود إيه دتك كونال بقول كي بس ديتن مذو واية لبعتنا عدان واية فره هذا نمين دوا ما قصنا عن جار الوسية يا دي تحسوا إيوه أدقته ما أعرف واحد دش هدي لك تمه معايا ماذا هدي لك تمه صعهاي خشم كسيا خشم كسيا خشم كسيا إلا أتوك أهو تم معايا تعال قد صباصك هذه قصة لك ويلي بو عنكو هايا برس أي ساحبين برس مصبار مصبار كو عم أيوة شو كموسا سكينة وحول بمركع شيكتت أما بتي في أحد أما ميل والبقى أحدو في رامي أحمر وين ما حاول صدرتها وما قال هذا كلا أوس ودرويس في رامي أحمر وين ماشي أنكو رشت ما هنا أنت ماشي مرة كسر شيء إذا عاصم الدين ما هنا تلمات قولي كم قولي ما يا أحمر وين بدي إذا كتالا ملاقي كوان كي واي ميل والب ذهب كي وسيق واي مرة أحمر وين هدي الشيء أنت كلا الشيء لا هو دقم كسرتك دقم ذا يا واي سك دقم ذا دقم ذا يلا سكولي فاعك صوب حال أركان حمرين لسه بحال أركان دقم ذا دقم ذا ورديك لي ما شاء الله ورتا نبضة ورديك لي يعني ورتا نبضة أوكي ورديك لي حمرين محاوله هلا ملهم الحيو لا على الكسلامي عوام إمد واحدي ورديك لي ما حمرين إيه مس حمرين ورديك لي أشاك ورديك لي حمرين والله ما شاء الله الله صعبي الله صعبي ما شاء الله ما شاء الله and I'll never see music again. I'll go back. ما شاء الله dadka ka soo qab barnaamijkan iyo dadka ka maqan ee TV-da naga daawanaya dhamaanba salaamaya madaxda TV-ga shaqaalaha TV-ga iyo dhamaan organistaha Jubba masterajka soo barnaamijka dadhiina isagana salaamaya kamaristiyashan sigaran salaamaya xafara ahmed hada umma santihin okay maxamed waxa ka rawa barnaamijkan awada كوي سومالي اللي تريها يا عوضنا مكتب سومالي فرنسيس يو وحا جاجمو كو أصوب سدوا أفرتو قبل كوي عربيان كاو السنة مدام سومالي اللي جامعة عربتي كتير سنتاي وحا قصبا عربي إنا كوهدلنا وحا قصبا إنا عربي برانو وحا قصبا عربي إنا فهنو مركو حلقة عود سنة كوي عربي ماشي ربتك كا ماشي ربتك أجلس هذا ما سنتها. بابور عربي وركوها يا. لكن محل غير روا قبل عربي ومرك أنتريو. ها. إريال قال كم يتأه إن أضدك أصابن دكتو. إري سوق على لو قدام يا أدم أسا. إريال إن أصابن دكتو. ما كيس كلامك بشيء قا. هيا. كلمة ذا قبل جا كجرو. ها. كلمة ذا هذا أديك ها. إريال وعمل إيه إريال خلايا. أوكي محمد واسع كرتا. أري إري إري محو كل ده. أري. إري إري. horta soomaalida waa wada dhashayn hadda wadanka xamar weyn amalankaaga soo hadla
ودك عمر وينه إريا إريا على رها إري وحالك ساح عمر وينه كلا خال إريا عمر وينه كصوتك هذا الوريق ليه ما هلا ملي جوسي أري الله فيريا أنت محاوي إري أنت نه أري إري هدي كوان دهان وهاي كسايان إري بوري هبار كو يلا نشارت إري بوري واي كان إمام مرك أري ده مرك أري وهاو يخانا يو أدي كوه أريغا أريغا مرا حارة والله بيا كجرا لا ميغان حد لا ميغان نغحد إري إي أري يا ساحة واي مرك لبض بساحة واي سومالي واسا فهمي معاتري ماي ما شاء الله مركا حدا اديغا اري ما تاي مس اري لمد متيد مقتاي لكن اري مركا لو دواقايو سومالي اهان اري واي واس بدلا فيريا امر ديسين اري واي اري حدي اني حق تاغو اري بوري واي بوري واي جو اري امروني بوريسكي اري معنى اري بكو اويان اريالك دان اريال لا حق تاغ اري حدي دادنا بروبليما مركا واس فهمينا لي وحان اسوغو ايمانا لقد جوني يا جرتوا لسكو إمادة وطن تي في هذا إيوه راديو شك بحبه هذا برنامج كا هذا سكو فرنيا هي مصر عفور محمد سعيد سنتين قبل جيجا عربي جا وحا ولا ما قعد بحاي صوت سفير البلبلي وقبل آتو دير واحد ترياني لها اسمعي عربتك كم يدها ومال بقرتوه كقريب جلي قبل آتو هذا جو أها سيد درادة وحن جالس تسلا قبل جاس إن البلشدو صوب بندقو محوك هذلا قبي قام محمد قبي قان وحو أهاي تاريخ ديسا ممكن أسمع إلى داي وحو دقنا ميل مقاله فريد حكومي نين بقر أه واكس بقر كاس وحو وتي ويلي قبر وقبي والبولة تريو معاني وقبل قبي والبولة تريو هل كمر قفك أوتريو كحف دينجرين هل كمر هل كمر لتريو هريك حفظين قبي هريك قبنجرين ملقا يا مركا عوض أدي هدا أخريس أنا قان هريك حفظنا وأركض أنا ما جو أفكي وأفضل ديا وأركض دنتا ميموري عسابنا مر والبو قاطع أنا وتستر ميموري عو كست فلاش كيس كنافر مركان قوي كسب بندقو كوي دين دون سؤالس فريد هذا ما سنتهي هاي قوي كان كرفت مرك ما شاء الله أقول صوت سفير البلبلي هيج قلب السهم الماء والزهر مع لحظ زهر المقالي مجن الله وأنت يا سيد لي وسيدي ومولي فكم فكم تيملي عزيل عقيقلي خطفته من لجنة من لثم ورد الخجلي فقال لا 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 وقد غدا مهرولي والخود مالت طربت من فعل هذا الرجل فوالولت وولولت ولي ولي يا ويللي فقلت لا تولولي وبين اللؤلؤلي قالت له حين كذا إن هدجت من نقلي وفتية سقونني قهوتك العسل لي شممتها بآن في أزكى من القرنفلي في وسط بستان حلي والزهر والسرور لي والعود دندندن لي والطبل طبطبطب لي طبطبي طبطبطبي طبطبطب لي وسقط سقسقسق لي والرقص والطبئ لي شوا شوا وشايش على ورق سفر جلي وغرد الخمر يصيح مالل في ماللي ولو تراني راكبا على حمار أهزلي يمشي على ثلاثة كمشية العرنجلي والناس ترجم جملي في السوق بالقلقللي والكل كع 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 خلفي من حويللي لكن مشيت هاربا من خشية العقلي إلى لقاء ملك مبغضي مذكري يأمرني بقلعة حمراء كالدمدملي يجر فيها ماشيا مبغضيا للديالي أنا الأديب المعي من حي أرض المسلي نظمت قطعا زخرفة عجز عنها الأدبلي أقول في مطلعها صوت صفير البلبلي قوي مركز صوت صفير البلبلي وكبلاونا صوت صفير البلبلي وكل معنا أجيك سألتك معايا يا مركز هرت إرأي وحاكو جرين إلهي دين ده بور لو كرأي بور بور عالي أهل كرأي محمد شوف خلن فورا كجري والله بللي وبلبلي وململي بس بلبلار باست بلبلار لو لوب كاكا شو شو مو مركا عربنا مو إكا أفغانستان مو إكا زيريان مو إكا مركا عربتان وقت جاي نولا ده السكروان سعودي أنا كسوري يمن أنا جري بام حلي عباسيين تو عربتان عباسيين تمي أما أنا الله ورم جري أبو وقت جاي سوروا كخدم بلبلي كلكلي ما ينو عم عمين كوكالا كامبل كان شقة قرية أخذين أي يا فهمي يا وح فهمي يا
والله قلم فورن كفامي قلم فورن على وجدا دكان كون كسال وجدا وحك يبلبلي هيا مركا وحن كدر يا هشاكي رجعون أو إسك قصل بدن فريد أو عن كسو قاضنا نن حاسد أه حاسد يعني نكاس إنه حاسد يا حد كدري مسا شاكي مركا كل شيء ما شاء الله مالي مال ما كم إذا واحد على لبني مو ولا اللي يراه وضد إشكو هستو إزدقال إشكو دقن بعدد كسو مرين إيجين وإزدقال سيهي ننت اللي يراه جيس كدو نتاقين دقال كدو فيرسانا يا مرك فريد مركا سا إنت أن لك لقباني وحالوي دي إساق ورنمي من كان وإزدقال يعني وانا تقانا يمحوك العلين ويسي مركا سوحو كجبابي إنا إشكو در لبو دباطد عن كسو مره دا أقال له كد علمي كد علمي مو بإدي لهم مركا جدير أسو مري أمان الله وحاول نبذل حاسد مرك بسم الله شكلها سير مرك حاوقت لك علي عجك يا صاحبك مرك ما عندنا نستقال وحكي العيال هو مرك والله يا بما عطينا لك علي كو ما عبلك كاين ديري وايدا معنا حاسد وحن يا ماينو ما شاء الله حاسد الهي ما نغور كانو مرك ما سنتي هذا ما سنتي ما شاء الله الله يسلمك يا ما شاء الله سلوى فليتفضل محمد ما شاء الله انت ماو بلد بروفا سوكر جروك ما شاء الله غاري خالي اواي سدع بقول كن او دولار على قدا ما كرايا ماله درباي انت ام كروس ماركا ابي هويا كسو دالين الهي مرادكو سهلو ها ايدانا الهي باريا كدغو الهي عاصمه كدغو كو خير خبو بركة له وكون بعمل إلهي وبوبوسنا إلهي على فكرة أقول لك ملقو ليلي كاري قبري رواي هذا إلهي مؤكس لكي ناكتس انت الواسية دودو هاي ما انت لن دودو هاي ما شاء الله وحان كاعد سنة سد حذا ذا مقا أيقو باع كجران باع دات كينا أبن لكتت السلام عليكم مركور دمانتي ايوه الماما عليكم السلام الماما ايو واسكي الماما وعليكم السلام ورحمه الله وبركاته مقعي هو ايان عبد القادر محمد ما شاء الله ايان عبد القادر محمد فريد ايان انكستو دمرك اي ديدا ايان داد ان لو يديو هدانا ادو ير نغه خشوناي ما خسنا جرسا او بل من فضلكم ولي بنغه خشوناي أو ويلي برالي أهانا يا ما خسنا جرتا أيان كنت سنة جرا كنت سنة هورتاد ما جرتا كنت بنتا وحالك عروا دا ذا رنت إنا شكتت مسرحة سارنتاي بليون قفا كفير سنوسو خنطن مركات أهد تتبضنا جيسها ما أعطيك دا ذا سحة إيه سمي ما قوي أديد كسيني تلايفنا لباتن إلو سنة جرا هورتا عدد تلايفن ودري مجي سعدا مجيفن مسلسل فير سدان دوشن قدام بس لباتم يلاو ولي وحير اسك دين مسك دي ما مخارنتا كو شيغي واسكو كلسون تاي ماينو ها سقد لبات الى ما سن منينو لعل واجرت استال لغي ايدو تمسي جرت لبات ما قاي شاغتي اربدي لبات الى ما لو قرا ابو ارت دادا ليرينايو يدادا لبصايو ديبكا سيليداه أديك متداو وحقاده كرتا سنة كاغا هذا ما قاجرتا أنا قا لو فريستو لو فريستو لكن هو مع كالكولاتر لكن ما دوا ما دوا دقوشين بدل الصوب ل ل ل ل ل داري هو ما دوا أنا قا مركل ورات إلى ما نسنا وهو تامينه ها هو ما شاء الله and أيان
انتظر محا اوجع عشان هذا رد الشيء قاي عوا كسا انت اسمع حسين مقديس معبود ادلا من كين كنت من سوق بس سنه ما انت جوب داي تو حسين كلا انتظر محا اوجع عشان بس او يلا وان صور صور معنا نسوق صور يوز بوزي اللي قال انت نسوق ما حوجع باستا يلا باستا باستا معاك وجعلاتي ديرك ماكو جعلاتي باستا تيمركا وعجرا باستا فينو باستا باستا عيلان ببلار وعجرا باستا غاغاب ولا ما انا خناك انكار قبط عمل لو سو بجي مكرون تو حجا جرتا باستا اجعشه نوع كي واي باستا دودو وجعلا ودا ديرك ادم ما دودو انت سي باستا دودو كجعلاتي بانت توي باستا ببلار اجعشه سامو عد من العنايو يا عبرتي السلام ده دحديك خوي دحد ابو دوبا مدوني نو نعوا هاي سايد انا بورن ده واحد دوبن محاو ما شاء الله هرت باستو دو دو وان جعلها يتري باستا دو دو بنفتر كات إلا جعلها دو عرونتا معا داي ده طب ماشي نسكي لو عنا تاس لما يدقي ابو فركيتي تماشي تما حبك وغاديسي تصدق عبو مركا تريس بمالتان بالبلار عيب وين مكتاي لو مرة دي لغاتو ما هي اوكي ان اسكول كاغا دوكسي دحميا مس دوكسي سرا مس دوكسي هوس اسكول بمبرتي شيخ عبد القادر اسكول هديت برني لعل بري ذهب شيل مصر كوسو داي and please fadlan wa ina dahab shiil degdeg ku imaada maxay ila lacag aan ku hayno waaba ku soo dhacay be yow geey markay ku akhriya mas shibaak dhee mataqaanideen waska amsa sayelahay samu akhani ana joog sekuno lahay markay qof oo wax akhri karin sekuno lahay walaal yalo wa noola ka warni intaana leeke oo buugi qalin abid key markii mayde ما يا منفعي ما خف انتان لك سمع له بصر له اوكي ان تكسي وا دغتي مينو وا كتوغا غير كاغا هسا هذا الحنون لا ديتا ما شاء الله فرانك الى ان كنت دال واي دكسي اسكول كدكسي هريو وا ان مره ورا تين تدكسي دا برتت بري وحقوق وحقوق فدينا لغه العربيه عمل انك دكسي سو برنين اسكول كا لو ما دبوا دومها دين العربيه كدونتا درشدو كبودا معلم كتور لكن انك دكسي صبرتي لبد و كفانا وجعل يا الين جا دكسي يو كصبرتي ما شاء الله مرك دكسي اساس كي واي قفكا ان وحن كاروا ام شغلك مجيد سله يا بش تنكوات وقفتا هرت تنكوات وقفتا ان ايان ما حج عشاي برنامج كعاوين او خيب قشت اضو انت انخف ان كسي بدن كسي فيرسدونتو محارب تاعو انا اوكو خيب قشد ان هس قرار ان محان قولي تح مينو تح قرار ها تح قرار تح راع دي قدرت تحر يسيقا كريب تح قوي اه الاغا روا معنا وحير ما لوي وحير تح اه ايز وراني وحير لوي تح قبي اه تح قرار اه ايبان اما تا قرار ايقو اسكوال لوي ملا سوق اسكوال ما شغل دير شغل قاوي كليني اسكوال amma gabal yar heesen amma waxan ka raba inaad macnaa dadku u sheegtid wax aan facaayo oo laga dhaxli kara caawa guriga markii la tago oo ayaan ma sha Allah barnaamijku asay soo kordhisay maxaa ugu talagalay wax yar waxaa ugu talagalay inaad ka naxsadaa inaa aniga naxti ma noo dhiman oo macaan maqlasa oo ma naxti noo dhiman waagi ilaahay barisi naxti lan sama qalu jiraam dagaana daday runtan sheega walaal cawad walaal macalo dheeraway saatin la way macalo dheeraway saati ma noo dhimo unka si waad wax kale igu bedel abaa maxa door amal inaan tagna marta dhus wax kale oo farxad aan ugu bedel naxtin baladkan waan ka badatay abaa okay halay saqada abo ma sha Allah ma lagu tumaa mise adaa tumihi adkii caadiga ma sha Allah tafadal ya ani mani dino go ma sha fanaan way gabar walba markay alaabta dhaqays waa heesta gabar walba markay sariirta fidiyays waa heesta
قبل كوير مسوش يروح أقول عيسى وهي سيجي تري تي تي خف مغلوي أنا ملة أبرت عليه ولا الله قبرنا الله قبرنا عدونا السنة جا عيل كيسب نذن سيدا خاطر كايجي يصاب لي دلابتي صيادي قلبي يبا استحمي ايو اللي وسط كايجي صدا شقير كان كسحدا حبينكي صدا شقير كان كسحدا حبينكي فرنجتيرا سوجري هداي سو قادت خوغيس انا سو غارو اسك خوغيس ايان ما شاء الله ايان ايان هلا صعبيو ما شاء الله ايان ويلكم سو واو ستين ودو هي اي ولا شيء وحي ربت سؤال اني ويديسو برنامج كينا وانا غدمادي ان شاء الله ولكن جمعة دنباي ادي الهي نغارسي عمري افيو ميد كعفين ولين خفت او غوريس سؤال شي ويدين دونتو ايدا واي سببتو عوض مرتي ايهد وربيحن تيادونا ايسو قارت ميادا انا بكو ضفي لايب ادي سيو ادي حاسكي كو اركا سيو ايه الله اكبر برنامج كي مسرحة فورا عاوة انتاس ايو هي نوغو